تساں اپݨی رنیں کوں چوکھا خوشخبریاں ݙیندے، میں اپݨی رن کوں ݙیکھ نویں کار ݙیندا پیاں۔ ایویں مسا سی۔ اے میں سوزوکی شوروم تے آیا کھڑاں، ایں ٹائم میں اپݨی رن کوں اے آلٹو وی ایکس are gift ݙیندا پیاں۔ تساں زیادہ آلٹو وی ایکس are نہیں وے ݙے سڳدے، کم از کم نویں موٹر سائیکل تے چا تے ڳئے کرو بازار اچ، چلو خوش تھی ویسی ہر ہفتے۔ ایں چیز کوں تساں اگر میرے خیال اچ ایہو تھوڑا تھوڑا چھوٹیاں چھوٹیاں خوشیاں میرے خیال انسان دی زندگی معنی رکھدے ہن۔ اگر چھوٹیاں چھوٹیاں خوشیاں اساں ایہو کریسوں تے زندگی ساری خوشحال تھی ویسی۔ ایویں ہی میں نہیں آہدا تساں اوکوں 30، 35 لکھ یا زیادہ پیسے ݙیو، اے پیسے the gift ݙیو یا اس طرح، تھوڑے پیسے، 50,000، 60,000، لکھ، 1.5 لکھ، 2 لکھ والی کوئی گفٹ ݙیو، تاکہ او تہاݙی فیملی جیڑھی ہے او خوش تھی ونڄے۔ اگر تساں خالی خولی آپ ہوٹلاں تے ونڄ تے تساں او جناب کڑاہیاں کھا تے گھر ونڄ بس تے ولا میرے خیال ہے کجھ نہیں بݨنا۔ ایویں نا سائیں؟ فی الحال اے گفٹ دینے پاوے، اڳلا ٹارگٹ رکھݨے، تساں نویں ساݙی گݙی لانچ ہے فرونکس۔ جی ہاں۔ تساں او گفٹ کرݨی ہے، ٹھیک ہے نا؟ انشاءاللہ سائیں، مہربانی ہے رائے صاحب، تساں اگر ساݙے نال ایویں محبت نال قائم رہسو تے انشاءاللہ میں تہاݙا کارڈ چا گھدے تے انشاءاللہ میں فرونکس گھنݨ آساں تے تہاݙے نال ول ویڈیو بݨیساں، بݨویسو نا میرے نال؟ ضرور بݨویسو۔ بہت شکریہ سائیں۔ ٹھیک ہے سر، اوکے۔ میں اے چیز، اے سوزوکی، اے ایڈریس کیا ہے رائے صاحب؟ سوزوکی مظفر گڑھ موٹر۔ جی ہاں۔ جھنگ روڈ، نیئر فضل کلاتھ مل، جھنگ روڈ، مظفر گڑھ۔ اے سائیں سوزوکی مظفر گڑھ، ٹھیک ہے، نیئر فضل کلاتھ مل، جھنگ روڈ، مظفر گڑھ۔ ٹھیک ہے سائیں، اے ایں ایڈریس تے اگر تہاکوں ایہو گفٹ، اگر بیوی کوں تساں ایہو اینجھا گفٹ کرݨا چاہندے ہو نا، تساں میرے نال رابطہ کرائے، میں تہاݙا رابطہ کریساں رائے صاحب نال۔ تے انشاءاللہ ݙوہائیں رل مل تے اساں آپاں خوشیاں پھیلاوݨ معاشرے دے وچ۔ ایویں نا سائیں؟ تے اے چیز اے ضرور اوکھا دور ہے، اے دور خوشیاں پھیلاوݨ ضروری ہے۔ ضروری ہے نا سائیں؟ دور اوکھا چل پئے۔ غمیاں تے ہر کوئی ݙیندے۔ جی، جی۔ لیکن اساں خوشیاں ݙیندے ودے ہیں، تساں وی ایویں اے چیز میرے واسطے وی دعا کریسو اور میں تہاݙے واسطے دعا کریساں کہ تساں اپݨے گھر والیں کوں، خاص طور تے اپݨی بیوی کوں گفٹ ݙیو۔ گفٹ تساں ٻالیں والا ݙیندے وے، ایویں جمیندے ویندے تے جمیندے وے، خالی خولی کوئی فائدہ کائے نہیں ہوندا۔ گفٹ ݙیوݨے ہوون تے اے ݙیو، ایویں نا سائیں؟ میں تو اشارہ نہیں کرݨا، گݙی دا اشارہ۔ ہاں، نہ، نہ، گݙی والا ݙیو، رائے صاحب تے آلریڈی آ چکے ہیں پئے۔ ہاں، توں میں تو اشارہ کراں، گݙی دا اشارہ کر، انہاں کوں اے گفٹ ݙیو۔ اے گفٹ ݙیوݨے، رائے صاحب تے ویسے دوست ہیں پئے، الحمدللہ۔ بقایا سائیں۔ الحمدللہ یار، خدا نے اے چیز سب نوازی ہے۔ الحمدللہ سائیں، اساں نکل آئے ہیں سوزوکی شوروم توں ایں ٹائم۔ تے ہݨ ایں ٹائم اساں ہݨ گھر ویسوں۔ گھر ونڄ دے بعد اچ اے اساں شہباز صاحب دے ہینڈ اوور کریسوں۔ تے شہباز صاحب، رانا منیر صاحب، انہیں تے بقایا سارے وی کمیں آسی جیڑھے ویلے منگویسوں۔ اڳوں ہݨ ایں ٹائم ݙیکھو کہ ہر چیز دا یار خرچ آدمی، خدا آکھیے اگر تہاݙے کنے کوئی چیز ہے نا، خرچ کرو اوکوں اپݨے خوشیاں واسطے۔ حد کنے زیادہ کنجوس تھی ونڄݨ وی عذاب ہے پیا، اور فضول خرچی وی عذاب بݨ ویندی۔ میانی روی بندہ اختیار کرے تے انشاءاللہ بندہ زندگی خوشی نال گزار سڳدے۔ اور انشاءاللہ ٹھیک ہے، نال ہیں ولا تہاݙے۔